روہی اچ لہندا سجھ اور سارے دوست۔ روہی اچ ابھردے ہوئے سجھ دا منظر۔ روہی مرحوم فقیر بھگت دے بیٹے موہن بھگت دی جاہ تے روہی اچ ابھردا سجھ اور اے سامݨے سال، اے اوندی ویساکھ۔ ابھردے سجھ دا ہک اپݨا منظر، روہی دا اپݨا منظر، ٻہوں خوبصورت، ٻہوں خوش کر ݙیوݨ والا نظارے۔ اتنا خوبصورت روہی خواجہ غلام فرید دا مسکن ہے۔ خواجہ صاحب اتھاں بڑا وقت گزاریے۔ خواجہ صاحب دا اپݨی کافی ہے کہ روہی یار ملاوڑی ہے، رہے ہر دم شالا ساوڑی ہے، ونڄ پیسوں لسی گاوڑی ہے، گھن اپݨے سوہݨے سئیں وو کنوں۔ روہی صرف روہیلیں دی۔ اساں لوک تاں صرف ایویں آ تے سیر کریندوں یا اساں اتھاں آ تے اینکوں آہدوں کہ اے انجوائے یا سیر کرݨ دی ہے، یا اتھاں روہیلیں اپݨے وݙیاں قربانیاں ݙتیاں۔ آوݨ والے ایں سمجھو کہ اتھوں محمد بن قاسم گزریے، اتھوں جتنا فاتح گزرین یا جیڑھے اپݨے آپ کوں فاتح آہدن یا جیڑھے میں آہداں لٹیرے اتھوں اگر گزرین، ہنیں کوں، ہنیں دے گھوڑیں دے سنبھیں تے خون ہنیں روہیلیں دے لڳے ہوئے وے۔ اور اے روہیلے جیڑھے ہن، اے روہی روہیلیں دی ہے، ساݙی نہیں۔ آہدن، آوݨ والے کوں اے ہاں اچ پیندن، آوݨ والے کوں اے سینے نال لیندن، آوݨ والے دی مہمان نوازی کریندن، اور اے بڑے مہمان نواز ہن۔ اڄ دی رات اساں سرائیکی کانفرنس تے ہاسے، سرائیکی کانفرنس دے اتے موہن بھگت کنے کم از کم 35 توں 40 مہمان ہا، جیں کوں اوں کھاݨا کھوائے، جیڑھے رات ریہن، او وی کم از کم 18، 19 ہن، اور اوں نے کہیں کوں کوئی کمی نہیں محسوس تھیوݨ ݙتی، کہیں اچ کہیں اپݨے اخلاق دی، پیار دی، اپݨا کہیں دے وچ، ہوندے اچ کوئی کمی، کوئی تھوڑ کائنا ہئی۔ میں سلام پیش کریساں روہیلیں کوں، روہی دے واسیاں کوں، روہی واس لوک جیڑھے اے ہن، اے بڑے با اخلاق ہن، خوش اخلاق ہن۔ روہی جتنا وسیع ہے، انہیں دے سینے اتنا وسیع ہن، انہیں دے دل اتنا کھلے ہن، اے اتنا محبت رکھݨ والے ہن، اتنا پیار کرݨ والے ہن۔ میں آکھساں کہ اے درس انہیں کوں کتھوں ملے؟ اے درس انہیں کوں خواجہ صاحب کنوں ملے۔ خواجہ صاحب نے اتھاں محبت دا پرچار کیتے، اتھاں محبت کیتی ہے روہی نال، روہی اچ اتھاں رہ ڳئے۔ اے روہی خواجہ صاحب دی مرہون منت ہے یا خواجہ صاحب روہی دی مرہون منت ہے؟ ایندا فیصلہ تساں آپ کریسو، میں اے نہیں آکھ سڳدا کہ کون کیندی مرہون منت ہے، لیکن اے ہک روہی حقیقت ہے، اوویں خواجہ صاحب حقیقت ہے، خواجہ صاحب دی شاعری حقیقت ہے۔ خواجہ صاحب آپ اتھاں رہ ڳئے ہک پیریڈ، 3 سال یا 4 سال مسلسل خواجہ صاحب آہدن روہی اچ رہ ڳئے، اور مختلف ایام اچ، یعنی کݙہیں 20 ݙینہہ، کݙہیں 30 ݙینہہ، کݙہیں ایویں، اگر او سارا عرصہ ڳݨیا ونڄے تاں روہی اچ انہیں دا 3.5 سال، 4 سال قیام ہے۔ مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ اجمل شاہین کوں اجازت ݙیسو، خوش پئے وسو۔ اپݨا ساݙا صوبہ یارو، اپݨی رادھی چیسوں، ہر ہک نال نشانی اساں کھل کے وقت نبھیسوں، ہائے کھل کے وقت نبھیسوں۔ ای صوبیاں کولوں ساݙی ساݙی ہوسی وکھری شان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان۔ بہت شکریہ۔